هن هتي ڳالهه هڪڙي ڪڙي ته ان آيو اهو مولوي صاحب تمام وڏي هڪڙي ڪار تي، سائين صفا زيرو ڪار هئي صفا ائين سمجهو مان چوان ٿو صفا بس نئين لٿي هئي ته مولوي صاحب چڙهي آيو. ان مولوي صاحب ويٺي ويٺي ڳالهه ڪئي ته ان ڪار جي پويان مان به ڏٺم ته اهو ڪارو پادر ٻڌل هيو زيرو ڪار جي آڏو. ان مولوي صاحب ڊرائيور کي چيو يار هي ڇا بلا آهي؟ هي ڪهڙي بلا شرافت آهي ڇو پادر ٻڌو اٿو؟ چي سائين مان به ان شيء کان خلاف آهيان مان ته ڊرائيور آهيان نه پر مالڪ چيو آهي اهو ڪارو پادر ٻڌنداسي ته هي ڪار ايڪسيڊنٽ کان بچي ويندي. پوء وري مالڪن کي چيائين مان چيم مالڪن کي هو به ڪو ڊرائيور جيڪو صفا ڪو مشڪي ڪاري ڪلر جو هيو. هن چيو ڀلا مان هيڏو سارو ڪارو آڏو ويٺو آهيان، هيڏو سارو ڪارو مان هيڏو سارو 8 فوٽ جو ويٺو آهيان، مان کي ڏسي ڪري بس نظر نه لڳندي نه باقي پادر تان. چي نه يار پادر ۾ وڏو ڪرنٽ آ. چي مان گهڻو ڪجهه سمجهايم نه هيڏو سارو شيدي مان ويٺو آهيان آڏو ڊرائيورنگ تي، اگر ڪوئي ماڻهو ڏسندو پهريون نظر مان تي پوندي پوء ڪار تي پوندي، ڪار کي نظر نه لڳندي. چي نه انهن چيو ته هن کي بس پادر ٻڌڻو آ. هي شرڪ آ ان کان مسلمان توبه ڪن غلط عمل آ الله تعالي تمام مسلمانن کي سمجهڻ جي توفيق عطا فرمائي.